و اے دیوان ءَ واجہ اللہ بخش بزدار ءَ آیگی بوتگ و گل خان نصیر ءِ ازم ءِ بابت ءَ چیزے گپ جنگی یا نبشتانکے وانگی بوتگ، بلے آئی ءَ چیزے نگیگانی سبب ءَ اتک کت نہ کتگ چہ ڈیرہ غازی خان ءَ۔ بلے آئی ءَ وتی نبشتانک دیم داتگ کہ اے نبشتانک ءَ واجہ ملا غلام رسول کلمتی کہ شمئے دیما پیش کن۔ منتواراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ واجہ حمل ءَ گوشت کہ اے نبشتانک اصل ءَ واجہ اللہ بخش بزدار ءَ وانگی بیتگ، بلے آ وتی نگیگیانی سبب ءَ اتک نہ بیتگ و آئی ءَ نبشتہ کتگ و ادا دیم داتگ۔ چو کہ نبشتانک کہ استیں ہما وڑ دمگ ءِ آئی ءِ گالوار ایں، بیت کن کہ باز جاگہ کہ استیں لبزانی گوشگ ءَ ما گیشینت مکنیں یا کہ استیں سرپد بئیگ ءَ مردم ءَ را کمیں تکلیف بہ بیتیں، گڑا آئی ءِ پیسرا چہ ما پہلی لوٹاں۔ آ انساناں کہ موت کشت مکنت، آ شہ زمانگے حادثہاں برز و سرگوستگیں انسان انت۔ چوشیں مردمانی ٹونک و گال ہر وقت و وہد مجلس و کچیریاں زندگیں دروشمے زیرنت، بہر گرنت، آہانی پچار گوں آہانی نند و نیادے۔ من کیاں، من چیاں، اے باز کسانیں ٹونکے۔ ایشی پوہ بئیگ دے گرانیں۔ گوشت کناں کہ من انسانے آں۔ مات و پتا منی نام گل خان بستا، شاعری لافا نصیر تخلص کتوں۔ نوشکی ضلع چاگی ءِ مینگلاں یکے آں، منی تعلیم بس نام ئیگ انت، کمیں سالا ریاست کلات ءِ نوکر دے بیتگاں۔ رندا منا سیاست ءِ ڈک گوں کپتگ۔ اے مرض ءِ جراثیم شہ کسانیا ہونا ہوار اتنت۔ عمر و علم ءِ ودگا گوں اے جراثیم دے مزن بیتگ انت۔ 1941 ءَ شاعری ءِ سوا دریں دنیا اشت و چڑو سیاست ءِ سادھو ءَ ٹہتگوں۔ شما باور کت نہ کنئے کہ آ وقت ءَ سیاست کنگ چنکر گرانیں کارے ات۔ شما نہ دیستہ انگریز ءِ دور۔ بلوچستان ءِ سرا انگریز لاٹ صاحب ءِ حکم جزت۔ مئے سرداراں انگریز لاٹ ءِ بگی چکگ پہ وت مزنیں شرفے زانت۔ دومی پلوا ہمے سرداراں وتی راجانی زند ءِ آزمان و زمین دو مرداں کتگ ات، بزاں کہ دو مردانگاں رسینتگ ات۔ اسکول کالج نیست ات، اخبار پڑھگ دے جرم ات۔ شاعری ءَ گوں منی وشی و مونجاں ہچ کار نئیں۔ وئی ڈولا سرا نازل بیت، الہامی کیفیتے۔ مئے ہیالا شاعری فنے نہ انت۔ فن تہ ہیل کنگی چیزے، استادے دارگ لوٹیت۔ فن ہنرے، حرفہ ئے۔ بیت کنت شاعری چوشیں علمے کہ ایشی دربرگا پیر و استادے حاجت نیست۔ میر گل خان نصیر ءَ میٹرک ءَ پد وانگ ءَ لاہور ءِ دگ گپتہ، بلے چہ چم دوری ءِ سبب ءَ ایف اے کنگ ءَ شہ پیش ءَ گڑدت و عین الیقین ءِ منزل ءَ جزان ءَ حق الیقین ءِ سالکے ٹہتہ۔ میر گل خان و نصیر ہوار بیتگ انت۔ باری ءِ رومانیت میر گل خان نصیر ءِ عشق و پجار انت۔ ہمے داگ عشق زینت، جیب کفن ہنوز۔ نظریہ یک ڈولیا گوں سائنس ءَ میل نہ وارت۔ سائنس مشاہدہ و تجربہ ءَ رند خبر ءِ تصدیق ءَ کنت۔ نظریہ پہ وتی گزراں مشاہدہ و تجربہ ءِ پلوی دومی دروشمے لوٹیت۔ وقت ءِ دومی انقلابیانی ڈولا نصیر دے بلوچانی ڈکھانی سبب ءَ پولگ ءِ کوشش کتا۔ تئی و دری حقیقتانی تجزیہ کتا۔ منی ہیالا میر نصیر ءَ بلوچ ءِ عذاب چڑا ہمے زانتا کہ خوار انگریز و سردارانی دو بریں ظلم ءِ آماچیں۔ میر صاحب ءَ شاید چو نہ پامتا کہ بلوچ وتی فطری ردوم ءَ جاہے پد کپتگ۔ جند تئی گزوریاں آ سردار ءِ نوکر و انگریز ءِ چاکر ٹھائینتگ۔ سوشلزم ءِ جوانیت انقلاب ءَ ٹپ ءِ گوانک جتا۔ کمیٹی تبدیلیانی رندا کیفیتی بدلی، اے زمانگا شہ اکثر مردمانی دلا شتا کہ ٹپ دراصل تسلسل ءِ لافا گونڈیں چپی ئے، ادارکی مظہرے۔ ہچ زانتکارا قبائلیتا شہ سوشلزما سر بئیگ ءِ علمی و منطقی راہ ءِ پولگ ءِ ضرورت محسوس نہ کتا، بید شہ یوسف عزیز مگسیا کہ آئی ءِ گونڈیں زندا آئی ءَ را وتی ہیالانی سرجم کنگ ءِ موہ نہ اشت۔ میر گل خان نصیر لنگڑ و بزگے نہ ات۔ سردار خیلے ات، گوستا گوں یکیں جذبات ءِ تعلق ءَ بہرحال داشتی۔ نوسٹالجیا بزاں ماضی پرست و رومانسا مئے سیاسی دروشمانی ٹہینگا مزنیں کردے است انت۔ اے منگی ٹونکے کہ مئے سروکاں چنت بنیاتی سوالانی جواب تاں مروچی نہ پولتگ۔ بلوچ کئے؟ بلوچ تہذیبی و ثقافتی سیادی گوں کیا انت؟ بلوچ سرزمین کجام انت؟ بلوچ قومی تشکیل ءِ کجام منزلا انت؟ بلوچ قومی جہد ءِ راہ و راہبند چے بئیگ لوٹنت؟ بلوچ ءِ روتگ و پاڑانی پولگا گل خان ءَ تاریخ بلوچستان لکھتا، کوچ و بلوچ، بلوچ جدید و قدیم کی تاریخ کی روشنی میں آئی ءَ وتی ہون بالینتا۔ شاعری ءِ توکا بلوچانی نقش، شاعری ءِ توکا بلوچانی نقش، تورا، سیستان، بلوچستان کی کہانی شاعروں کی زبانی پولتگ۔ بلوچی عشقیہ شاعری و رزمیہ شاعری ءِ ڈولیں لک ستا کرزیں کاراں گوں بلوچ وتی گوست، ثقافت و مزاج ءَ پجواری کنائینتگ۔ چوکہ ہر بلوچ ءِ دعوی ہمیش انت کہ آ باز شانداریں ماضی ءِ واجہ انت۔ میر گل خان نصیر ءَ دے دومی مکان نہ چارتہ۔ فردوسی ءِ گالاں حقیقتانی منگ ءِ تمامیں راہ و دگ بند کتگ۔ انگریزانی پندل و سازش وتی ہندا، بلے 19می صدی ءِ مئے یک خانے گوں فخرا اے گوشیت کہ من وتی 35 سال ءِ پاگ بزاں رول ءِ لافا 3500 بلوچانی گردن گڈتگ۔ ہما سرداراں کہ منا پاگ بستا، من ہما دمانا پہ ہمے ٹوکا جتا خبر کتگاں کہ آیاں چہ منا نصیر خان نوری ءِ قانون ءِ سرا جزگ ءِ دستبندی کتگ۔ گڈا دے وتی بے نصیبی ءِ ملام دومیانی سرا لڈگ وتارا چہ ذمہ واریاں پاریزگ انت۔ مئے سر شاعر ءِ جہد پہ ہمے مراد ءَ ات کہ وتی سیاسی ویل و ڈکھاں و شاعری ہکل و ہواں بلوچ ءَ وتی بازیافت ءِ منزل ءَ سر کنت۔ آئی ءَ سامراج، سامراجی کمکار و ایجنٹ بے ترس و تماہ ءَ چیلنج کتگ انت۔ واہے کہ تمن ءِ لا علاجیں بے وسی ءِ درمان نصیر ءِ مسیحائی نہ ات۔ گل خان نصیر ءَ زانتا کہ آئی پاہو گرگ شاید راج ءِ سہی و ناسہی ئیں گناہانی کفارہ بیت کنت۔ آئی ءَ وتی درہیں زند سولی ءِ سرا گوازینتگ۔ 1941 ءَ بگر تاں 1973 ءَ چوشیں سالے نیست ات کہ من بند کنگ نہ بیتگاں۔ نوشکی، مستونگ، کلات، مچ، کلی کیمپ، کوئٹہ، کراچی، ساہیوال، حیدرآباد ءِ بندی جاہاں عذاباں منی مزاری بالاد ہمبینتگ۔ بلوچ ءِ علاج آئی ءِ جند ءِ تخلیقی و سسا ءِ وابیں جانورانی آگاہ کنگ انت۔ تمنی سیم و حدانی پروشگ انت۔ کسی ءِ بئیگ و کسے وتی کنگی انت۔ وانگ و زانگ انت۔ مات و گہار جنک وتی دست و باسک ٹہینگی انت۔ بلے نصیر ءِ بازیں سنگت گوں دل ءَ آئی ءَ تپاک نہ بیتگ انت۔ میر نصیر صاحب ءِ عہد سوویت یونین ءِ عہد ات۔ انقلاب ءِ نعرہ، چاپ، جنگ، سوریں رنگ، ہون، زندگی ءِ علامت ٹہیتگ اتنت۔ لینن ءَ فرد نو تخلیق ءِ واب دیستگ ات۔ آئی ءَ پارٹی ءِ آفر چرینت ءُ زنڈانی چیرا داتگ۔ گوں قیادت ءَ اختلاف، انقلاب ءَ گوں اختلاف لیکگ بیتگ۔ آزادیں بحث و تران ءِ تصور چڑا کتابانی تاکانی سرا سر اتکگ۔ ہمے روایتاں جزانا مئے حداں سر بیتگ۔ سیاسی فیصلہ، لیڈرشپ ءِ واک و اختیار معاملہ گوشگ بیتگ انت۔ بس من راستاں سیاست ءِ تہا رواج گپتگ و زند ءِ رگ رگا شنگ بیتگ۔ اختلاف کنوکیں گپت و باہر کنگ بیتگ انت۔ واہو و نیرا بلوچ ءِ کچ و کیل و پیمانہ ٹہتگ۔ میر گل خان نصیرا وتی سیاسی زند ءِ اندرا دو وقتا گوں وتی سنگتاں اختلاف کتگ۔ اولی اختلاف گوں وتی سنگتاں لالا غلام محمد شاہوانی ءَ بیتہ۔ مشتاق گورمانی ءَ تجویز کتگ ات کہ کلات اسٹیٹ بائدیں کہ بورینگ و کوہنیں برٹش بلوچستان ءَ ہوار کنگ بہ بیت۔ میر گل خان نصیر اے تجویز ءِ خلاف ات۔ میر صاحب ءِ گوشگ ایش ات کہ بلوچستان ءَ ہواریں بلوچ علاقہ و دمگ گوں بلوچستان ءَ ہوار کنگ بہ بنت۔ کلات بلوچ ءِ مرکز جوڑ کنگ لوٹیت۔ لالا غلام محمد شاہوانی ءِ خیال ءَ خان و سردار لاعلاج انت، باید انت کہ کلات بپرشیت، ریاست گوں بلوچستان ءِ دومی علاقہاں ہوار کنگ بہ بنت۔ میر گل خان نصیر ءِ دومی اختلاف گوں میر غوث بخش بزنجو ءَ بیتہ۔ میر بزنجو آئی ءِ نزیکیں سنگتاں گوشتگ کہ ضیائی مارشل لا ءِ عہدیداراں گوں ہچ تعلق دارگ مہ بیت۔ میر گل خان ءِ خیال ات کہ بھٹو ءِ دور ءِ در پہ در بیتگیں مردمانی آبادکاری ءِ واستہ گوں ہر یکے ءَ بے تمائیں ڈالاگے کنگ بہ بیت تہ حرج نیست۔ میر گل خان ءِ ہمے موقف ءِ سبب ءَ آ شہ پاکستان نیشنل پارٹی ءَ در کنگ بیتگ۔ مروچیگیں بازیں مردم گوشنت کہ میر گل خان ءِ موقف لالا غلام جان ءِ مقابلہ ءَ تو راست ات، بلے پی این پی ءِ ادارہانی توکا میر گل خان ءَ وتی ٹونک ایر کنگ ءِ موہ رستیں تہ شاید پارٹی ءِ بلوچستان ءِ بہر وتی صدر میر گل خان نصیر ءِ پلو ءَ شتیں۔ انقلاب، موقع پرستی، اصلاح پسندی و دم برگ ءِ نعرہانی زرا درہیں جمہوری دود بڈتگ انت۔ میر گل خان نصیر ترقی پسند ادیبانی سروکی ات۔ انجمن ترقی پسند مصنفین ءِ بنیات ایر کنوکانی نیاما میر گل خان گون انت۔ انجمن ءِ منشور بلوچی ءِ تہا میر گل خان ءَ ترجمہ کتگ ات۔ شپ گروک، گرند، دوستین و شیرین، ہمل جیئند، ہون ءِ گوانک، ہپت ہیکل، فیض احمد فیض ءِ سر ءِ وادی ءِ سینہ، بلوچی ترجمہ شاہ لطیف گوشیت، میر صاحب ءِ شنگ بیتگیں کتاب انت۔ گوشنت کہ مزنیں ادبی گنجے دانی چاپ بیگ ءِ وداریگ انت۔ میر گل خان نصیر ءَ بلوچی شاعری ءَ نوکیں طرزے، آہنگے داتگ۔ بلوچی لبزانک و شاعری ءِ سرا میر گل خان نصیر ءِ نشک داں آؤکیں دراجیں وقتی ءَ مان انت و وج انت۔ من گوں یقین ءَ گوشت کناں کہ اے صدی ءَ شہ میر گل خان نصیر ءَ مزنیں شاعرے پیدا نہ کتہ۔ اے ٹونکانی کنوک سوا شہ بابائے بلوچستان میر بزنجو ءَ دومی کس نہ انت۔ مولوی محمد عمر گوشیت کہ من درائیں زند میر گل خان نصیر ءَ گوں پجی ءَ بیتگاں۔ من گوں پیلویں راستی ءَ گوشت کناں کہ میر گل خان نصیر داں وتی آخری ساہ ءَ گوں وتی مقصد ءَ وفادار ات۔ عابد حسن منٹو ءِ خیال ءَ میر گل خان نصیر وتی استمان و سماجی بدل لوٹتگ ات۔ آ نواب و سردارانی شاعرے نہ ات، گلزمین ءِ چکانی شاعرے ات۔ میر عبدالرحمن کرد گوشیت کہ میر گل خان نصیر ءِ نام و آئی ءِ شاعری نمیران انت۔ میر صاحب بلوچانی دلاں زندگ انت۔ میر صاحب ءِ نام و آئی ءِ شاعری بلوچستان ءِ ہما گنج انت کہ ہچبر شموشگ و گار کنگ نہ بیت۔ عبداللہ جان جمالدینی نصیر ءِ باروا گوشیت کہ میر گل خان نصیر، ابو القاسم لاہوتی، ناظم حکمت، فیض احمد فیض، پابلو، رسول حمزہ و دگہ ہمے وڑیں شاعرانی ہمسنگ و ہمگامیں شاعرے۔ میر صاحب ءِ شاعری ءِ سرا اے دور ءِ یک مزنیں نقد بزاں تنقیدے کہ میر صاحب ءِ شاعری ءِ توکا ادب کم ایں، گرند، طوفان و ہار گیشتر انت۔ فیض احمد فیض ءَ وتی شاعری ءِ نازرکی ءِ باروا ٹونک کنان ءَ گوشتگ کہ مئے رست و ردوم بازیں زالبولانی نیام ءَ بیتگ۔ مئے شاعری ءِ سرا ہما جہت ءِ اثر انت۔ میر صاحب ءَ شاعری ہما ماحول ءِ تہا کتہ کہ اودا رحمدلی و نرمی ملامے، زال و چکانی پجیا نندگ عیبے۔ مئے سیاسی راہدربرانی ہیرو چاکر و لکھوکانی آئیڈیل بالاچ انت۔ ادب ءِ توکا نازرکی و نرمی ءِ لوٹ عجب انت۔ ادیب ءَ معاشرہ ءِ آدینک گوشنت۔ گل خان نصیر ءِ جند ہر وقت ءَ طوفانی دفا سر اتکا، بلے میر صاحب وت گوشیت، شاعری عشق ءَ سوا نہ بیت۔ کائنات ءِ لاف ءَ چوشیں ہزاراں دیستگیں، نادیستگیں منظر و ندارہ انت کہ شاعر ءَ وت فراموشی ءَ پرماینت۔ بازیں حقیقت چوشین انت کہ شاہانی عشق ءِ لانٹ پاد کئینت، شاعر ءِ دل و دماگ ءَ گوں وت برنت۔ من شہ کسانی ءَ وتی ماتی زبان ءَ شاعری کنگ ءَ آں۔ منا گوں قوم ءَ، گوں وطن ءَ عشق انت۔ وطن ءَ گوں مہر ہمے رنگ ءَ فطری انت، چوش کہ چکے گوں وتی مات ءَ داریت۔ ادب ہما انت کہ زند ءِ جد و جہد و راج ءَ آسراتی و مدد ءَ دات کت کنت۔ علی احمد فاطمی گوشیت کہ راستی تہ ایش انت کہ لبزانک ءِ تخلیق ءِ سبب ہما حب و واہگ انت کہ آ گوں انسان و انسان ءِ زند ءَ تعلق و واسطہ ءَ داریت۔ ادب انسان ءِ اہمیت و مزنی ءِ ازمی ءِ جارے۔ ہو، اے راستیں کہ مردم ءِ انسان ٹہیگ ءِ عمل یک گرانیں منزلے۔ علی احمد فاطمی دومی ہندا گوشیت کہ ادب زند ءِ جوان کنگ و انسان ءَ گوں نیک و نروائیں قدراں ہمدپ کنگ ءِ وجدانی و تخلیقی عملے۔ انجم اعظمی ءِ خیال ءَ زندگ بیگ حب لبزانک ءِ سرچمگ انت۔ ہر حال ءَ گواچنی گوشگ بیت انت کہ میر گل خان نصیر ءِ شاعری ءَ، سیاست ءَ و تاریخ بینی ءَ بلوچ قوم ءِ تشکیل ءِ لاف ءَ مزنیں کردارے ادا کتگ۔ میر گل خان نصیر ءَ بلوچانی حقی ئیں دانشور ءِ نام دئیگ کرزیت۔ ہما راست باز گوشگ کرزیت کہ آئی ءِ ظاہر و باطن یک انت۔ میر گل خان نصیر ءِ برز بالادی گوں وقت دیمروی ءَ گیشتر بیان و ودان ءَ روت۔ پمیشکا میر صاحب ءَ گوستگیں صدی ءِ شہ کلاں مزنیں بلوچ لیکگ بیتہ۔ منتوار آں۔